واجہ شفیع محمد، من تو نوں پیروکانی وڑا پیر بیتے ہاں۔ ہاؤ، واجہ سوالی راست گوشے، ما پیر بیتے ہیں۔ شفیع محمد، تئی پیروک بلاہیں جاہلے بیتا۔ تو بھی ہمائی وڑیں جاہلے ئے گوں۔ واجہ سوالی بریں قصہ آں بیار، منی پیروک چونیا جاہلے بیتا۔ منی پیروک گوں تا ہپس۔ تو تئی پیروک جست کتا، ہپس بائی ئے؟ منی پیروک گوشتا، ہاؤ بائی ئے۔ گڑا قیمت چنچو؟ آئی گوشتا 50۔ مزا ایشی کا 50 کا دپا جاتا 50۔ گڑا تئی پیروک وجہ زور زبردستی 50 جیبا داتا، 50 کلدار جیبا داتا اور ہپس را زرتگی شتا۔ شے جاہلی تئی پیروکی بوتا۔ و ہمائی نماسگ ئے۔ واجہ سوالی، ہمے ہپس تئی پیرکا پدا برتا، منی پیروک اتکا تئی پیرکا مہمان بتا، شپا ہپسی بستا، سہب سرا منی پیروک پاد کے ہپس جاگہ مشکے بستا، پہ تئی پیرک جست کتا کہ منی ہپس گاریں، و ہپس جاگہ مشکے بستا، گوشتی کہ دوشی تئی ہپس مشکے بتا، نی شپا کدی ہپس مشکے بی؟ شفیع محمد، اے ہپس منی پیروک ءِ جندے بیتا، تئی پیروک ءَ 50 کلدار ءَ برتا۔ تئی پیروک زانا کہ ہاتر بوتا، زانا من پیروک ءَ ردی داتا، زور زبردستی ہپس ءَ را برتگی۔ ایتنا کلام بجان سوالوک، منی پیروک ءِ حق ترا بگراتاں، کبرائیں تو نامے گرے۔ او شبو گٹا یل دے، تئی پیریں دستا تو زور مہ کش، یل دے، من مست دم درائے گا میں شبو۔ یل کہ سوالو گٹا یل دے، میرے دم بندے سوالو۔ بیا وزیر صاحب۔ شفیع محمد۔ ہاں۔ تو منا اے بازار ورکا آرتا، ادا مردم جن نی کجا آیا؟ او شفیع محمد، تو گوشتا من مردم ہستیں، پنج مردم من اے بازار ہا مردم اس طرح و نفرت کنا۔ گیٹی ٹوکی درکا مردم، گیٹی ٹوکی۔ آؤ تو۔ ماشا واجہ اوٹا بدی ہے، بیا، بیا۔ وزیر صاحب، ہاں، بلے بابا۔ یک گپے ہا۔ ہاں۔ اے بازار مردم، مردم سک عیب دیا، منا اترا دوئیں نا عیب و ہچ مان نہیں۔ ہاں۔ بلے یک گونڈو پیداگیں چو ایکشن سرا بوش جستی کنے ہو۔ ہاں۔ اینو گردنا ادا چوشکا سرگا، اے وڑا بوش۔ چوشی کری؟ او۔ ہاں، شر، شر۔ چونے؟ برابر۔ شمے مات پت کجا شتگاں؟ دا کس نہیں۔ دو جمکی دارے برگا۔ اے دو جمکیں داراں چی کناں؟ شمے گردن چوٹا، شمے گردن چیرا دیانتے۔ ہاں، شر، شر، برو۔ سیدھا کن سرا نی۔ من ترا گوئی سک عیب دیا، ما و نزاں، اے عیبا ہوں میگا کشاں۔ بیا بریں دیما دے گیٹی ٹوکیں، اے وڑے مردم۔ وزیر صاحب۔ ہاں۔ گیٹی ایشی ٹوکانی بریں۔ ما ٹوکی، آ گونڈو مارا سوبک کو، نو بلائیں در بریں چونو کا مارا۔ باریں ٹوک کنے۔ ٹوکی باریں، آپ ہی بگوشی بلے، ہاں۔ نو کشکیں۔ آؤ نا۔ ہاں واجہ ہاں۔ شفیع محمد، تو سا جست کا بری سی پت کجام پارٹی آئیں؟ بچا، تئی پت پیپل پارٹی آئیں یا مسلم لیگ آئیں؟ ابا ہچ جاگہ نہ ایں، باتھ روم آئیں۔ شفیع محمد، اے ورکا بیزار کن۔ بلے دگہ بازارے آ۔ بیا، بیا وزیر صاحب۔ شفیع محمد، گونڈو پیدا کے ایشا جست بکن، چن کماش کجا آیا؟ چھوٹو چونے؟ چھوٹو، اے مئے وڑیں کماش کجا شمے ملاں؟ قبرستان ملاں۔ شر، شر، برو۔ اے وڑیں مردم آدم ورکا بیزار کن، یو خبر سرپد نہ باں، اے وڑیں گام جنگاں۔